برنامه صحبت روز. تنظیم برکت زندگی و نگهدارنده محبت اولیوی دانسته می شود. سلام عرض میکنیم بینندگان عزیز تلویزیون بهارستان. مهمان کاشانه های شماست برنامه صحبت روز. موضوعی که امروز ما در برنامه مورد عملی شوی آن صحبت میکنیم عنوان گرفته است اجرای طلبات قانون جمهوری تاجیکستان درباره تنظیم عنعنه و جشن و مراسم در جمهوری تاجیکستان و ما را همراه هستند در برنامه امروزه منصور نظرов کارمند کمیته دین تنظیم عنعنه و جشن و مراسم نزد حکومت جمهوری تاجیکستان. خوش آمدید به برنامه صحبت روز. سال 2007 در جمهوری تاجیکستان قانون درباره تنظیم عنعنه و جشن و مراسم قبول کرده شد. باید قید نماییم که این قانون ملی با تشبث اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان روی کار آمد و سال 2017 هم یک نوع نتیجه گیری کرده شد از آن همین قانون ملی. میخواستیم اکنون نظر شما را فهمیده باشیم. در حقیقت انسانیت از زمانهای اولی که در جامعه‌های ابتدایی زندگی کردن رو یاد گرفت و در همین گونه جامعه‌ها در منطقه‌های گوناگون زندگی می‌کردند، یک چنین ضرورت از همون روزگار همین جامعه‌ها به میان می‌آمد که برای خود قانون و قاعده‌های مشخص برای به نظام درآوردن سمت‌های گوناگون حیات خود ایجاد کنند و همین چنین همین قانون‌ها آهسته آهسته و همین قاعده‌هایی که در جامعه‌های ابتدایی شکل گرفتند، بعدی که انسانیت به تمدن‌ها رسید و زندگی انسانیت به ترقی‌ها رسید، همین قانون‌ها قاعده‌ها به قانون‌ها تبدیل یافتند و بعضاً برای یک مردم یک منطقه یا یک منطقه خیلی کلان همچون قاعده زندگی قبول شدند. از جمله چنین قانون‌ها یا که تمدن‌های بزرگی که ما افتخار از آن می‌کنیم، این تمدن آریایی است که امروز حتی امروز بعضی از قانون‌های بین‌المللی با رعایت حقوق بشر انمون بندهای مخصوصی قانون هنوز کوروش کبیر در زمان خود قبول کرده رو به تفسیر رساندن و به سرچشمه کار خود قرار داده و همچنین قانون‌ها را برای بهبود بخشی زندگی بشر قبول می‌کنند. و در این راستا ذکر باید کرد که بعد از که جمهوری تاجیکستان استقلالیت دولتی به دست آورد و آهسته آهسته سمت‌های گوناگون زندگی ما به نظام درآورده شدند، با خیرد ازلی اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت محترم امامعلی رحمان هنوز در سال 1999 در جلسه عمومی جمهوری مسئله به نظام درآوردن جشن و معرکه‌های ملی ما به میان آمد و جناب عالی در همون جلسه پیشنهاد کردند که باید ما همین سمت زندگی مردم رو به نظام درآوریم با نظر داشته اون که خیلی جشن و معرکه‌های ما از محور اصلی خود دور شده بودند متاسفانه و یک خرافات آنها را فرا گرفته بود. در زمینه این پیشنهادها 8 این سال 2007 قانون جمهوری تاجیکستان درباره تنظیم عنعنه و جشن و مراسم قبول شد و در تهیه قانون مذکور باید ذکر نمود که به واسطه خود مردم سهم خیلی خوب گرفتن. از جمله به تصویب رسیدن ماده‌های جداگانه زیاده از 20,000 تکلیف پیشنهادها از جانب مردم به حکومت جمهوری تاجیکستان برای تهیه لایحه قانون مذکور قبول کرده شد و به اینوبت گرفته شد و همچنین در انم یک قانون ملی ما قبول شد که امروز ما با افتخار میتوانیم بگیم که ما همون پیروان آریایی هستیم که قانون ایجاد میکنیم و قانون‌های ما رو دیگر مملکت‌ها که دیگر ملت‌ها نیز برای زندگی خود به کار می‌گیرند. با نظر داشت آن که جشن و معرکه‌ها و مراسم‌هایی که در میان مردم ما در همه منطقه‌ها خیلی چقور ریشه دوانده بودند و خیلی تعصب هم این جشن‌ها رو فرا گرفت، این معرکه‌ها رو فرا گرفته بود، سالهای اول قبول قانون یک اندازه البته مشکلات بود که این چیز رو از ذهن مردم تازه کردن، این خرافات رو تازه کردن کمتر یک کمی مشکلات به عمل اومد. و خوشبختانه با گذشتن یک مدت قانون یک سمت مهم حیات زندگی شهروندان تبدیل یافت و در مدت 10 سالی که تا سال 2017 البته باز بعضی نقصان‌ها یا که بعضی کمبودی‌ها هم که بود به نظر داشتن که قانون‌ها چنانکه که حقوق‌شناسا میگویند با عباره حقوق‌شناسا قانون‌ها دگمه نیستند. بله. این با نظر داشتی پیشروی جامعه بعضی تغییرات‌ها وارد میشه یا که تکمیل می‌بند و خوشبختانه همین قانون ما بعضا حیات نشون داد که به تکمیل احتیاج دارد. جلسه که وابسته به جشن 10 سالگی قانون مذکور
با اشتراک پیوسته اساسگرا صلح وحدت ملی برگزار گردید و دستور داده شد که با قانون مذکور باز تکمیل ها و الوه ها وارد کرده شد و همین طریق 28 آگوست سال 2017 باز با قانون مذکور تکلیف و الوه ها وارد کرده شد و خوشبختانه قانون ما یک قانون مکمل گردید و امروز با اطمینان کامل میتوان گفت که همین سمت مهم حیات زندگی ما که جشن و مراسم ما رو به یک نظام معین درآورد. در 10 سال سپری گردیده به اندیشه شما تا کدام اندازه نتیجه داد همین قانون ملی؟ چنانه که از همون سرخط خود قانون معلوم میگردد به خاطر بهبودی بخشیدن به زندگی مردم و گرفتن پیش راه خرافات و تعصب و اسراف صرف خراجات های زیادتی که به سمت اجتماعیت زندگی به سمت معنویات و حتی به فرهنگ زندگی مردم ما تاثیر منفی میرسوند، به همین خاطر قبول کرده شد و خوشبختانه زیاده از 12 سالی که قانون عمل میکند به هم هدفهای اصلی خود قانون مذکور نائل گردید. از جمله اگر ما با رقم‌های آماری اگر نظر افکنیم، طول عمل قانون مذکور با حساب‌های کمترین زیاده از 22 میلیارد سوم به بودجه شهروندان فایده آمد با رعایت کردن قانون مذکور. با نظر داشتم که سالهای قبل از قبول قانون مذکور معرکه‌های ما خیلی خراجات‌های زیاد رو در بر می‌گرفتند و خرافاتی بودند و مردم با قرض‌های به اندازه زیاد معرکه رو برگزار می‌کردند با مفکوره اون که همسایه ما رو می‌خندند یا که مردم ما رو می‌خندند. گفته همین معرکه‌هایی که نه اساسی دینی داشتن و نه اساسی فرهنگی در فرهنگ گذشته مردم ما بودن برگزار میکردن خراجات زیاد و بعضا میشد که بعد برگزاری چنین معرکه ها خانواده ها به ویرانی آمده میرسید. بدبختانه خوشبختانه همین چیزها پیشگیری کرده شد و این چنین جشن و معرکه های ما به یک نظام معین در آمد. اون به ترتیبی که قبل از قبول قانون مذکور بود الکی دیگر دیده نمیشد و دیگر از مهمیت قانون مذکور در روزگار شهروندان و مردم ما از آن است که قانون مذکور وقتی برگزاری معرکه ها رو نیز به نظام درآورد، به ترتیب درآورد. قیمتترین سرمایه برای انسان البته این وقت است. متاسفانه بعضی قشرهای جامعه ما یا که بعضی شهروندان به قدر این سرمایه نمیرسند و سالهای قبل هم نمیرسیدند و معرکه های ما حتی هفته های زیاد ادامه میداد. با نظر داشتن که خراجات های زیادتی میکردن گذشته از این وقت قیمت شهروندان در برگزاری معرکه های به ضایع میرفت و خوشبختانه همین وقت هم به نظر گرفته شد و تنها در دایره 3 ساعت در روزهای کاری از ساعت 18 تا ساعت 23 و در روزهای استراحت باشد از ساعت 8 پگاهی تا ساعت 23 در دایره 3 ساعت معرکه خود را برگزار می‌نمود. تشکر، سلامت باشید. اکنون می‌خواستیم مشخصا صحبت کنید اطراف همین قانون. مثلا شما زیر قید کردید که با مرور زمان مثلا ضمانت قضا کرد که بعد از 10 سال باز وارد کرده شود تغییر الوه ها با قانون جمهوری تاجیکستان درباره تنظیم عنعنه و جشن و مراسم در جمهوری تاجیکستان. می‌خواستیم مشخصا صحبت کنید که کدام نوگانی و الوه ها وارد کرده شد به همین قانون. از جمله این تغییر الوه که به قانون مذکور وارد کرده شد در ماده های 5 پریم 1 ماده 7 ماده 8 ماده 9 ماده 10 ماده 11 ماده 12 ماده 14 ماده 14 پریم 1 و ماده 15 در همین بواسطه در همین ماده ها تغییرات ها وارد گردید. مهمترین بندهایی که در قانون مذکور تغییرات وارد کرده شد برای بینندگان ذکر می نمایم. بعد تغییر الوه های به قانون مذکور طبق طلبات قسم 4 ماده 7 یعنی دو جشن بزرگ، دو جشن مردمی یا دو جشن صحوی ما که قانون معین کرده است، یعنی جشن روزهای عید رمضان و روزهای عید قربان. متاسفانه در همین روزها مردم ما با یک اسرافکاری های زیاد یا که با بحث های دسترخوان آرایی های زیاد دسترخوان های پردبدبه می آرستند. معنی این همین خرسندی نمودن است. نه خرسندی نمودن هم دیگر رو تبریک نمودن است. متاسفانه همین ماهیتش یک کمی گم شده بود و دسترخوان خیلی پردبدبه می آرستند و در آرستن دسترخوان با اسرافکاری های خیلی زیاد مردم دست می زدن و گذشته از این وقتی که مردم ما برای خرید مواد خوراکه در بازارها می رفتن ببینید خیلی با
нархи навои баъзе маҳсулотҳои хӯрока ба маротиб боло мерафт. бо назар доштем ки талабот хеле зиёд мешавад. Мардум аз меъёри ҳамун рӯзмарраи талаботи рӯзмарраи худ зиёдтар харид мекарданд ва албатта нархи бозор вобаста ба талаботи замон аст, нархҳо боло мерафтанд ва зиёни моддӣ ба ҳамаи шаҳрвандон мерасид. қисми 4 моддаи мазкур оростани дастархони хоксоронаро пешбинӣ кардааст ва барои шаҳрвандон тавсия дода мешавад ки дар арафаи идҳои рамазон ва иди қурбон дастархони маънавӣ, яъне ки дастархони содда бо истифода аз маҳсулоти худи ватанӣ ороянд ва аз хештавор аз ҳамдигар аз ҳоли ҳамдигар хабар гиранд ва ҳамдигарро табрик кунанд ки моҳияти аслии ид анамин аст. ва дигар тағйири иловаҳое ки ба қонуни мазкур ворид карда шуд, ин дар моддаи 9 яъне ҷашни хатнасур. солҳои қабл аз тағйири иловаҳо ба қонуни мазкур анами ҷашнҳои хатнасур миёни мардуми мо ба ҷашнҳои дигар омехта карда мешуд ва хароҷотҳои хеле зиёд мекарданд мардум. хушбахтона бо назардошти талаботи шариати ислом аз ҷумла мазҳаби ҳанафӣ, уламои дин ҳам барои ба тавсиб расидани қонуни мазкур ҷалб карда шуданд ва бо назардошти анамин арзишҳои динӣ анамин ҷашнгирии ҷашни хатнасур ба низом даромада шуд, яъне бо назардошти қонуни мазкур танҳо дар доираи оила бе даъвати санъаткорон ва бе забҳи чорво баргузор карда мешавад. қонуни миллӣ аст, санҷида шудааст, дақиқ аст. бисёр коршиносон чуноне ки шумо зикр кардед ҷиҳати таҳризию омода кардани ҳамин қонун ҷалб шуда буданд то ки як қонуни бисёр ҳам муҳим, амиқу дақиқ рӯи кор биёяд. акнун бибинед ки кишварҳои дӯсту ҳамсояи мо мехоҳанд ки ду қонуни миллии ҷумҳурии тоҷикистонро, яке қонуни ҷумҳурии тоҷикистон дар бораи масъулияти падару модар дар таълиму тарбияи фарзанд ва дигар қонуни ҷумҳурии тоҷикистон дар бораи танзими анъана ва ҷашну маросим дар ҷумҳурии тоҷикистон мехоҳанд сарчашма намуда дар кишварҳои худ чунин як қонунро ҷорӣ кунанд. назари шумо дар ин бора чи аст? боиси ифтихор аст ки анами қонунҳои миллии мо барои ба низом даровардани рӯзгори давлатҳои ҳамсояи кишвари мо низ зарурат омадааст ки онҳо аз таҷрибаи мо истифода мекунанд ва мавриди амали хеш қарор медиҳанд. аз ҷумла иқдоме ки аз ҷониби парлумони ҷумҳурии ҳамсояи мо Ӯзбекистон ба тавсиб расид, яъне шуруъ аз 1 январи соли 2020 барои ба низом даровардани ҷашну маъракаҳо дар ҷумҳурии Ӯзбекистон бо такя ба қонуни мо як низомнома ё ки як дастури махсус бароварда шуд ва ҷашну маъракаҳои шаҳрвандони Ӯзбекистониз баъди ин ба низом дароварда мешаванд. бо назардошти он ки мо дар як минтақаи муштарак зиндагӣ мекунем ва бисёр анъана ва ҷашну маросимҳои мо ба ҳамдигар шабоҳат доранд ва муштарак ҳастанд, анами қонун албатта моҳияти минтақавӣ мегиранд ба хотири он ки ҳангоми ба тавсиб расидани қонунҳои мазкур бевосита сарчашмаи асосӣ ё ки моҳияти асосӣ ин манфиати худи инсон аст. ва шаҳрванде ки ин қонунҳоро риоя мекунад худ ҳам дар зиндагии моддӣ, ҳам маънавӣ ва ҳам фарҳангии худ албатта манфиат меёбад ва барои буҷаи оилаи худ хеле фоидаҳо меорад. бо назардошти ҳамин ҳатто аз ҷумҳурии ҳамсояи мо Қирғизистон низ барои омӯхтани қонунҳои мазкур, лоиҳаи қонунҳои мазкур ба унвони Кумитаи дин танзим анъана ва ҷашну маросим назди ҳукумати ҷумҳурии тоҷикистон муроҷиатҳо ба амал омада буд ва мо лоиҳаҳои қонун ва тартиби амалӣ гардидани қонуни мазкурро ба онҳо дастрас кардем ва имрӯз намин мо аз воситаҳои ахбор ё ки аз суханҳои баъзе шаҳрвандоне ки ба ҷумҳурии исломии Афғонистон сафар мекунанд мебинем ки мутаассифона дар анами ҷумҳурии Афғонистон анами ҷашну маъракаҳо хеле як хуруфотӣ шуданд ба маблағҳои хеле ҳангуфт ки баъзан оилаҳо то охири ҳаёти худ он қарзҳоро адо кардан наметавонанд ё ки маърака барпо кардан наметавонанд. мутаассифона хеле фаро гирифтааст ва баъзан аз ҷониби коршиносони давлати исломии Афғонистон ҳам барои мавриди амал қарор гирифтани қонуни мазкур пешниҳодҳо ва таклифҳо мешавад ва ҳамеша Кумитаи дин танзим анъана ва ҷашну маросим омода аст ки таҷрибаи худро бо тамоми ҷумҳурҳои ҳамсоя ва бо тамоми шаҳрвандоне ки барои амалӣ гардидани қонуни мазкур муроҷиат мекунанд таҷрибаи худро дариғ надорад. ташаккур. чуноне ки қайд кардем қонунҳои миллии мо имрӯз аз ҷониби ҳамсоя кишварҳо омӯхта мешавад, лекин дар баробари ин ман фикр мекунам то ба ҳанӯз баъзан шаҳрвандоне ба назар мерасанд ки аҳён хунукназарӣ мекунанд нисбат ба қонун ва фикр мекунам ки то ба ҳанӯз Кумитаи дин танзими анъана ва ҷашну маросими назди ҳукумати ҷумҳурии тоҷикистон корҳои фаҳмондадеҳиро дар миёни аҳолӣ ба роҳ мемонад. мутаассифона дар қиштҳои гуногуни ҷомеа ҳанӯз ҳам ёфт мешаванд инсонҳое ки
شاید از نادانی خش، شاید با همون گمراهی که در ازل در مفکوره خود دارن هنوز هم قانون مذکور را رعایت نمیکنند بدبختانه. از جانب کمیسیون دائمی تنظیم انعام و جشن و مراسم مقامات اجرایی حاکمیت دولتی شهر و ناحیه‌ها دوام 9 ماه سپری شده سال 2019 زیاده از 77 جشن و معرکه ها به خیر گرفته شده است. متاسفانه چنانه که ذکر کردیم هنوز هم قانونشکنی ها دیده می شود، از جمله جوانان جمهوری همون طلبات قسم 6 ماده 10 یعنی استفاده автомашина ها هنگام به خانه عقد نکاح رفتن رعایت کرده نمی شود. بیشتر دیده می شود که جوان ها автомашина های زیاده از 4 عدد را استفاده می برند و به ترتیبات جمعیتی خلل‌آور می شود و بعضا متاسفانه به صدمه ها هم دچار می گردند. با استفاده از فرصت بار دیگر از جوانان خواهش میکنم که انمی طلبات قانون مذکور را رعایت کنند و هنگام به خانه های عقد نکاح رفتن حتما نه زیاده از 4 автомашина استفاده برند که این البته به منفعت حیات خود شهروندان می باشد. یادآور میشویم که در دایره قانون جمهوری تاجیکستان درباره تنظیم عنعنه و جشن و مراسم باز مسئولیت شناسی مسئولین وزارت و اداره ها دیگر زیاده روی ها به تنظیم درآورده شد، از جمله در ساحه معارف. چنانه که ما آگاه هستیم در ساحه معارف زنگ کمالات و عید الفبا یک نوع به تنظیم درآورده شد، یعنی عید الفبا پورا از بین برده شد چون که زیاده روی ها زیادتر بود به نظر می رسید و زنگ کمالات در حجم 45 دقیقه معین کرده شد که تنها به خوانندگان فعال با برگزاری یک جمع آمد افتخارنامه و دیگر قدردانی ها کرده می شود. میخواستیم نظر شما را شنیده باشیم. در زمینه انمی قانون های ملی ما بعضی ابتکارهایی که در بعضی منطقه ها در مؤسسات تحصیلات عمومی از جانب خود خوانندگان بسیار زیاده روی می شد هنگام ختم مکتب و هنگام از مکتب خارج شدن بسیار به زیاده روی ها میکردن و خراجات های از زیان به بودجه حتما به بودجه خانواده پدر مادر خود میرسوندن، طلبات های زیاد پیش پدر مادر میگذاشتن که همین جشن های دست جمعی یا که معرکه هایی که در یگان اساسی فرهنگی نداشتن بدبختانه میکردن و گذشته از این انمون ترتیبات جمعیتی رو خلل‌دار میکردن. خوشبختانه در زمینه این قانون ها همین سمت هم به نظام درآورده شد. امروز چون که شما ذکر کردید هم زنگ کمالات و هم عید الفبا امروز خیلی خوب است، خیلی سری وقتی است. من فکر میکنم که جوانان هم الک امروز این چیز رو درک کردن، چون که از هنگام سفر به شهر و ناحیه ها با صحبت با جوانان این رو ما احساس میکنیم که آنها اکثر خود هم جوانان هم همین چیز رو امروز خوشبختانه قبول کردند و خیلی سری وقتی است. تشکر، سلامت باشید. ما نیز فکر میکنیم که در آینده همین قانون ملی سرمشق ما و شما و دیگر قشره های جامعه میگردد و همه اون جشن و مراسم هایی که ما میگذارونیم در دایره تنظیم صورت میگیرد. برای صحبت تشکر. بینندگان عزیز، پیشنهادی موضوع از جانب ما صورت گرفت و کارشناسی ساحه با تحلیل های عمیق به آن روشنی انداختند. باقی ارادت قبول از جانب شماست. خیر، سلامت باشید. برنامه صحبت روز